ہل ہل احمد صاحبا، تھوڑا کھا، تھوڑا کھا۔ اللہ دا نام نہیں بھڄدے چاول۔ سݨدے کناں تے ݙیہدے اکھیں دا، سارے بھراویں کوں میݙا سلام عرض ہووے۔ اڄ سویرے سویرے مستری صاحب تشریف گھن کے آئے ٻیٹھے ہن، کیونکہ تساں میݙے پچھلے ولاگ ݙٹھا ہئی کہ اساں نلکا وغیرہ لوا گھدا ہئی، لہٰذا اساں اڄ کھاݙا بݨواوݨا ہئی۔ تاں نال ہی میݙے کزن دی بیٹی میݙے اڳوں اڳوں ویندی پئی ہے کہ ہوں آکھے میں ونڄ تے ݙیکھ گھناں کہ کھاݙا وغیرہ کیویں بݨدے۔ ناشتہ وغیرہ کیتے تے چاہ وغیرہ پیوݨ دے بعد انہیں کوں اساں اپݨی جگہ ݙسا ݙتی ہے کہ ہیں جگہ تے تساں کھاݙا وغیرہ بݨا تے ݙیوݨے تے ہیں طریقے نال ہی بݨاوݨے۔ مستری صاحب اپݨے کم وچ مصروف ٻیٹھے ہن تے میں ہی پیپر چا تے اپݨا کم کرݨ شروع کر ݙتے۔ میں کہ اگر میں نکما ٻیٹھا رہ ڳیوم تاں اے کوئی نہ کوئی میکوں سوال سݙ ݙیسن کہ اے چیز ونڄ تے چا آ، اے چیز کھٹدی ہے۔ چیز دا میکوں ݙر ہی لڳا ٻیٹھا ہئی کہ میں آکھے میکوں کوئی کم وغیرہ نہ بھیجن تے میݙے نال اوہو ہی تھئے، ہنیں میکوں آکھے کہ ونڄ تے کم وغیرہ کر آ، جے ساکوں اے سامان ضرورت ہے، زیادہ سامان وغیرہ چا آ۔ ݙوہیں کزن اپݨا اپݨا لیپ ٹاپ چلا تے اتنا مصروف تھئے ٻیٹھے ہن تے ہنیں کوں پتہ ہی نہیں چلیا کہ میں ہنیں دی ویڈیو بݨیندا کھڑاں تے میکوں تاں ایویں شک لڳݨ پئے ڳئے تے اے کئی اکاؤنٹ ہیک کریندے ٻیٹھن۔ مثال ݙیندے کہ اٹھ کوں رکشے تے ملاوݨ والی ڳالھ وݙی مشکل، لیکن اے مثال تاں جتھاں رہ ڳئی، اڄ ساݙے پاکستانی رکشے کوں رکشے تے ملا تے اپݨی مثال پوری کر چھوڑے نے۔ وچ مصروف ٻیٹھا ہم تے ہک میݙے دوست دی کال آ ڳئی ہے کہ اڄ ساݙا دسترخوان ہے تے لہٰذا توں جلدی اتھاں پہنچ۔ تے ہوندی کال کٹݨ دی دیر ہئی تے میں فٹ فاٹ تیاری کر تے نکل پیا اوندے دسترخوان تے، میں کہ او نہ ہووے میݙے ونڄݨ کول کم پہلے خراب نہ تھی ونڄے۔ ماما کیا چاہیں؟ ماما جلدی آ۔ جیویں، جیویں۔ ستے تو پئے، ستے تو پئے۔ سکا تے میں کول ایویں بس کیا پݨدا ٻیٹھے، ٻیا کیا آکھ سڳدوں۔ ماما سئیں ساݙے واسطے چا تے آئن چاول تے نال اے کیا ہے وے؟ حلوہ، ٹکڑے، مالٹے تے امرود۔ ماما، زندگی دی خیر ہووے۔ مہربانی سئیں، مہربانی۔ ہل ہل احمد صاحبا، تھوڑا کھا، تھوڑا کھا۔ اللہ دا نام نہیں بھڄدے چاول۔ ماما سمجھا اینکوں۔ ہاں، خود ظلم کیتی پئے۔ جلدی کھاؤ، استاد موسیٰ دا پئے، جلدی کھاؤ۔ استاد موسیٰ دا ݙر ہے تاں ولا جلدی کھاؤ۔ استاد موسیٰ دا پئے، جلدی کھاؤ۔ پہنچیا تاں ماشاءاللہ مستری کمال طریقے دے نال کھاݙا وغیرہ تیار کر ݙتے تے کھاݙا وی آئی پی لڳدا پیا تے ہوں کوں ݙیکھ تے تاں دل ہی خوش تھی ڳئے۔ تے اڄ دا کریندا پیا اتھے ویڈیو دا اینڈ، ملدے ہیں نیکسٹ ولاگ دے وچ۔ اللہ حافظ۔